مات و پت یا مستریں وتی چکانی وانگ ءِ حوالہ ءَ ہچ سمجھوتہ یا ہچ کوتاہی مہ کناں، بلکہ آنی واستہ در و راہ پچ بہ کناں، پرچہ چک یا زہگ جوانیں ہندے ءَ سر باں یا حیثیتے بیتی تو آہانی زندگی ہم شر بی و پہ مات پتانی واستہ تکلیف کم بی، تو لازم ایشان چہ فائدہ چست کنگی و ایشانی بابت ءَ سرپدی دیگی۔ جی، شاہد صاحب، تو مارا دگہ نوکیں حوالہ ءَ بیپ ءِ بابت ءَ تو ذہن ءِ توکا چے است انت کہ مئے شرپدار اشکنوکاں سرپدی دیگ؟ بالکل واجہ، ہمے حد ءَ بیف ءِ علاوہ، مطلب، اے ڈسٹرکٹ ٹاپر کہ ہم ایشاں زوریں، ایشی علاوہ ہمے حد ءَ آلریڈی، مطلب، 16 یونیورسٹی اتاں کہ آیانی تہا ہما فلی فنڈڈ اسٹوڈنٹاں وانینگ ءَ اتاں۔ ہاں۔ مطلب، آیانی ریپیمنٹ چلگ ءَ اتاں۔ ہاں۔ تاں 2024 ءَ، فار ایگزامپل، ہمے حد ءَ، مطلب، بہترین یونیورسٹی اتاں۔ مثال کے طور پر لمز ءِ وڑیں اسٹوڈنٹ، ہاں۔ یونیورسٹی۔ لمز ءِ وڑیں یونیورسٹی ءِ تہا ہما لمز ءِ دو اسٹوڈنٹ ہما اودا راہ داتگ ءَ، آیاں ہما فلی فنڈڈ وانینگ ءَ آیاں۔ ہاں۔ مطلب، یک اسٹوڈنٹ ءِ سرا 17، 18 لاکھ روپی، آ بھی میرٹ ءِ سرا۔ ہاں۔ ہمے وڑا قائد اعظم یونیورسٹی، انٹرنیشنل اسلامک یونیورسٹی، جی آئی کے، یعنی یک یونیورسٹی ہا، یا چین یونیورسٹی بایدیں اسٹوڈنٹ شہ وتی، مطلب، یک سمپلیں، مطلب، مختلف اسٹوڈنٹ کہ آیاں انچو سوشل سائنسز وانتا۔ ہاں۔ سوشل سائنسز امپورٹنٹ ہیں، ہاں۔ مطلب، آ تئی ایڈمنسٹریشن ءِ تہا، پبلک پالیسی ءِ تہا، لیکن ایشی علاوہ انچیں انوں دور ہے کہ آ کمپیوٹر ءِ دور ہیں، آ مطلب آرٹیفیشل انٹیلیجنس ءِ دور ہیں، جی۔ آ کمپیوٹر سائنس ءِ دور ہیں، تو بایدیں بزنس ایڈمنسٹریشن ءِ تو مختلفیں ہنونیں چیزے کہ ڈپارٹمنٹ مختلف یونیورسٹیاں پچ بوتا، بایدیں اسٹوڈنٹ زیادہ سے زیادہ فائننس ءَ بیایاں، اکاؤنٹنگ ءَ بیایاں۔ چہ نوں ما بگندا، ہمے حد ءَ اگر ما ریشو ہستیں، ما اوورآل زاناں کہ اسٹوڈنٹ فائننس ءَ کم رہگ ءَ ایں۔ جی۔ سوشل سائنس ءَ زیادہ، پولیٹیکل سائنس امپورٹنٹ ہیں، پولیٹیکل سائنس امپورٹنٹ سک زیادہ ہیں، لیکن فائننس ہیں، مینجمنٹ ہیں، آرٹیفیشل انٹیلیجنس ہیں، کمپیوٹر سائنس ہیں، ادا بایدیں اسٹوڈنٹ بریاں اے یونیورسٹی ہیں، مثال طور پر جی آئی کے صوابی ایک یونیورسٹی ہے، غلام اسحاق خان انسٹیٹیوٹ صوابی ہیں، یا لمز ہیں، یا قائد اعظم یونیورسٹی ہیں، یا کامسیٹ یونیورسٹی ہیں، تو ادا ہم اسٹوڈنٹ وانگ ءَ ہیں، ایشاں ما فلی فنڈڈ، یعنی ہر یونیورسٹی را ما 40 لاکھ روپی داتا اور آنی سلیکشن چی بوتا، ایف ایس سی ءِ بیس ءَ بوتا۔ ہاں۔ اور آنی اولی پرائرٹی، ہمیں سے پرائرٹی، اولی پرائرٹی ہمیش کہ آ بلوچستان ءَ ہرچی کہ مردم، ہما سال 200 اسٹوڈنٹ یعنی سلیکٹ کرتا، فلی فنڈڈ ہے، 16 یونیورسٹی ہمے حد ءَ بوتگا۔ آنی تہا ہما فلی فنڈڈ وانگ ءَ، آنا مطلب 35,000 اسٹیپنڈ، آنی ٹیوشن فیس ہرچی کساں۔ جی۔ جیسا کہ زبسٹ کراچی، زبسٹ اسلام آباد ہیں، آئی بی اے کراچی، آئی بی اے سکھر، ادا یعنی اسٹوڈنٹ ہمیں وانگ ءَ ہیں فلی فنڈڈ ءَ۔ ہاں۔ تو ایشاں ہما پیمنٹ کنگ ءَ ہیں۔ بہترینیں اے ادارے ہیں، تو ادا میں مطلب اے اسٹوڈنٹ ہیں اور شریں مطلب تعلیمی حاصل کنگ ءَ ہیں۔ باز جوان۔ اے انسٹیٹیوٹ۔ باز جوان۔ اہمیں نقطہ کہ بلوچستان ءِ حوالہ یا پاکستان ءِ سطح ءَ ادارہ استاں تو اے اسکالرشپ فلی فنڈڈ، مطلب درائیں تئی ہرچ و درچ و پدا تئی ادارہ ءِ توکا ایڈمیشن بوگ ہوں یک جوانیں گپے کہ بازیں انچیں ادارہ استاں کہ اودا ایڈمیشن نہ رسی، تو ہمے اسکالرشپ ءِ بنیادا کہ اودا ترا ایڈمیشن رسی، تو اے ہم یک بلائیں بلیسنگ اے، ایشی ہمراہی ءَ پدا ایشی کہ ہرچ و درچ معاف باں، تو لازم اے چیز ظاہر بی کہ بازیں سہولت و آسراتی است، ورنا اگاں وترا اطمینان بکناں، وترا وانگ ءِ نیمگا دلگوش بدیاں۔ شاہ صاحب، تئی لک منت، بازیں گپے پش کپت۔ باز باز منت واراں۔ تئی خیر وشے۔ درستیں، بالکل ٹیم ءِ اور اسپیشلی۔ باز مہربانی۔ جی شرپداراں، شہزاد کہ آ وت سینئر منیجر اسکالرشپ بیپ ءِ، تو مارا سرپدی دیگا۔ مئے مقصد ہمیش کہ ورنا ما سرپدی بدییں تاکہ اے اسکالرشپ اویل بکناں و وتی وانگ ءَ برجاہ بداراں۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مراگش ءِ کارمستر و سوجکار کلیم اللہ، کیمرہ مین محمد رفیق کاکڑ و مئے انجینئر منظور بلوچ، محمد قاسم ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔ شام کے 4 بج رہے ہیں۔ اب آپ ریڈیو پاکستان سے خبریں سن۔ This is Radio Pakistan. The news.